الله الرحمن الرحیم السلام علیکم و رحمت الله و برکات و عرض سلام و ادب دارم خدمت دوستداران و علاقمندان برنامه هفتگی امت خورسند و خوشحال هستم که بار دیگر در خدمت شما هم یانانی عزیز قرار موضوع بحث امشب امت اختصاص یافته است و نگاه به نظام تعلیمی و تحصیلی کشور نظام تعلیمی و تحصیلی کشور چقدر نقاط مثبت و خوب دارد و چه نقاط نقایص وجود دارد که این نقایص باید برطرف شود و نظام تعلیمی و تحصیلی ما باید بروز آماده و پیشرفت شود و مطابق به نیازمندی ها و مقتضیات زمان و شرایط و روز باید ایار و فعال گردد بیشتر صحبت میکنیم در همین زمینه در زمینه در خدمت جناب استاد عبدالناصر شفیق استاد پوهنتون و محقق علوم اسلامی هستیم اما قبل از اینکه ما بحث شروع بکنیم و بحث و گفتگو بپردازیم در نخست به حضرت استاد خوش آمدید میگیم که استاد خوش آمدین به است سلامت باشین استاد بس با از شروع بکنیم که نظام تعلیمی و تحصیلی ما چقدر میتونه که نقاط مثبت داشته باشه و چقدر میتونه که نقاط منفی و همچنان نقایصی درش وجود داشته باشه که این سر سری از این صحبت میکنیم که نقاط قوتش برجسته کنیم و نقاط ضعفی که وجود داره این نقاط هم برجسته شود و برای از هم راه حل راه برون رفت از این بحران شروع شود استاد به نظر شما نظام تعلیمی و تحصیلی ما در مجموع معارف ما و تحصیلات عالی ما به نظرتون چقدر سیستم آموزش و پرورش و تحصیلی ما هر سال بروز میشه و چقدر جوابگو و پاسخگوی نیازمندی های شرایط روزگاری روزگار خودمان است الحمدلله و کفا و سلام علی عباده الذین اصطفا اما بعد وقد قال الله تبارك وتعالى في محكم كتابه وهو أصدق القائلين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون صدق الله العظيم سلام بشما جنوب أحمد سب محترم التلفزيوني والزين نور وهمكاران التخنيكي شما جرياني تعلیمی او تحصیلی در کشور عزیز ما افغانستان جریانات کی زیاد پرادو نشیبی را به خود داشت ما در دوره کمونیستا هم یعنی تعلیم را به عنوان روشنگری و به عنوان تنویر اسهان مردم با چالش کشیدیم او در دوره مجاهدین هم دارندهی دو نصاب مختلف در دوران هجرت بودیم که با به آمدن حکومت مجاهدین به کشور عزیز ما باز هم دارنده یک نصاب درست و جوابگو برای ملت ستمدیده ما نهبودیم و در دورا طالبان باز به با یک عقبګرای رفتیم که صرف به نام مدرسه چیزی وجود داشت اما مکاطب اگر وجود داشت او نصاب مدرسه را تقریبا تطبیق میکاته اما بعد از توافقات بون کې انتظار مې رت کې نه تنه از لحاظ کامیات ما در نصاب تعلیمي او حتی در پروسه او جریان تحصیل او تعلیم اصلاحات را بیاوریم بلکې از لحاظ کیفیت هم خوبتر کړیم نظام تعلیمي او تأثیري ما اما بدبختانه کې د ایجا به همکاري جامعې جهاني مهم. نصاب جدید ذری دس قرار ګریب او نصاب تعلیمي در دورای مکاتب او لیسه ها تا دورای ثانویه یعنی به توری ته د مقبول یعنی نوښته شو او بعد د چاپ شو او مر هم وخت به وخت چاپ میشه اما کمی او کاسي خودته حالم دارت بعضی اوقات د بعضی کتابه په اندازې خيلي یعنی جرپ خو خيل علمي نويشته شده چې <تصفح> حتى استادان هم قوه فهم ان نه درا چی راسبي کې به ديګرا به پمنه وا القايش در سرهت بګيره او باز اوقات بازم يك د زدن کار دره متبختانه کې موينه تي حساب تعليمي ما ته هل هم دارنده شخصيت هاي قلم بدستي ورزيدهي كشوور که عم تجربه تدریس را داشته باشه و هم یک نویسنده ورزیده باشد به با این ترتیب فلن ما دارنده نصاب نیستیم که <تصفح> واقعا نویسندگان ورزیده که به هر مرحله تعلیمی ما به دوره ابتدایا به دوره متوسطه و به دوره ثانوی با مفهم مخاطب یا با مفهم خواننده نوشته کنه و در عین وقت تجربه تدریس هم سفری نموده باشه که کې چالش های در جریان تریس په پښیمای کې وره جبران کو نه د نصاب جدید لهዚ نصاب اې نه مشکلات را دریم لهዚ ساعتای درسی هم ما مشکلات در جریان تعلیمي دریم کې در بعض سنفاته ساعتابه اندازې خېلی زیات است کې حق یک مضمون درس ادا نه مش کم ساعت کم یعنی خېلی زیات است بعض وخت بعض کم است مثلا ساتي قران كريم به مو اندازي مطلوب یک وخت ته لزت بود علي كم اس يا وګوريم كه عربي به عنوان يک زباني خارجي كه د دوره متوسطه تدريس ميشه تر اوسه كه د دوره متوسطه انمي زبان گنجانيدن به کار اس و زبان هي رسمي كشور ما پشتو و دري را از سنبه اول تا سنبه متوسطه و بلکې درې پدايه باندازي با تدز شو کې هر دو زبون یعنی بری خواننده کتاب آسان بشه او درس یې یاد بگیره ترکه عربي به عنوان زبانه دومی و انګلیسي را به عنوان زبانه بادي یې درس بریش وخت پیدا شوه دغه هم الهازه ساعتہ امو توازن درس دقیق ده نظر نیولته نشوه او خاصتا الهازه تدریس ما بدبختي درهم کی یوک زمان صرف بخاطر سیلیبه دیگران کی دیګه دیگر کشورا در پروسه تعلیم و تربیت استادای به اندازې دارن کې ال اقل یو مدرس یو استاد دوره تعلیمي به لیسانس بوده بشته اما ما په خاطر چې صرف امی شرط لا پورا کړم در ملمنه را سختیم کې ام استادای سن پختہ کې حتی ریش سن سپید شده اونره شانیم کې به موږ در ملمنه بخوان تاکي تو را یعنی فارغ در معلمین یا لسانس غوپته بتالم <applause> <متحد> اما ما د دېریم د مکاتب کې او نه په دې ذهن کې چې باندازې با پیری رسیدن کې توان مطالعه نه درن و بس خلاص ته د سکوننده ها دربینه موږ درې در معلمینه شګو ده شونبدن چې اصلا مکلفیت پرشان نه سپردن و اتما د مناطقه خود وساده یی درم چې در دوره مکتب ما اهلیت تدریس نه درشتن یمروض نه فارغه در معلمین شولن حق دارن که تدریس کنن اما چیزی تغییر در زندگی شن نامد در رویش و در کرکتر و در اخلاق شن نامد و حتی در ملکه یعنی افهام و تپیم و در قو... علمیت شن نامد اما شرط در صرف عبدالحاد پورا کردیم استاز این مشکلات را که شما برشمردین مثلا از جمله مشکل مثلا اساتید یا معلمان است اساتید معلمانی که مثلا شما مثلا اشاره کردین کسایی که به سن تقاعد رسیدن ولی باز هم تا به حال به گفته شما که چیزی حاصل مطلوب درست نداده است تا به با اما باز هم اینها دوام میکنن اینه یک جای باز هم اینجا گرفته میشه اما از طرف دیگر میبینیم که سالانه سیلی از فارغ تحصیل های ما در داخل خارج به مسویه لیسانس و ماستر دکترا میآیند اینا باید جای امو کسایی را که به سن تقاون نزدیک شدن یا اینکه تا به حال نتوانستن واجد شرایط بگیرن باشن و یا اینکه فهم امو علم و تدریس روز واجد شرایطش نیستن اینا جایی از اینا باید خالی شود و نسل نو و هایی که به نظر ما خوبتر است باید جوی از اونها را بگیره اما دیده میشه که بازم چنین نمیشه مثلا کسی که ماستری و لیسانس خونده و میگه معلم من نمیشم میگه در مثلا در بدهات نمیره و کسی مجبور است که باز اینمو مثل سابق خونمو کسایی که تا بالا هیچ نتیجه کارشان نداده دوباره همونا باشن به نظرتون حکومت یا نظام باید چگونه یک سیستمی را باید روی دست بگیره که این نه تنها کسی به زور تعمیل نشه وظیفه معلمی و استادی سرش بلکه خودش با شوق و با علاقه و با اشتیاق باید سری از بر معلم شود ماش را باید زیاد کنن که تا تشویق شوه و یا ای که دیگه برنامه‌هایی را باید روی دست بگیرن که خودی از اینا با علاقه تمام بیاین به معلمي بپرتازان علاوه بر مشکلت کی بر شمردیم مشکل 4 و 5 انمی هماس کی ما پروسه تعلیم را به طور پیش میبریم کی هر کس باید معلم شود یا د دوري تحصیلات علي استاد پانتون شود در حالی کی ما د زندگی یو می خود دیگه حرفه ها و مسلکار هم داریم کی در جهان غرب امروز دروجه هم دا دوري لیسانس او ماستری او دکتورا یعنی تجربه ها اړتیا پروسه تعلیمي او تحصیلي اني دا دمه شه <تصفح> ما به وایي کی هر کس را به مين حساب تعلیمي موحد کی برای دوري ثانوي یا د دوري دوري ثانوي تعلیمات ديني بشه یا دوري ثانوي تحصیلات علوم طبي او اجتماعي به په عام مدوم اصري بگویم داشته بشي ما به بړی یعنی د ریوري نجاري اهنګري او هر په هاي متنوع ديګری هم بعضي چیزه بعضي یعنی د تربت به سره په عنواني یعنی یو هرپا یاداون نه میداشتیم دا کی یو تعدادي چې یو تعداد ما فارغ یعنی تحصیلات او تعلیمات مسلکي میشدن برې پروسه تعلیم او تربيت وایته په می هرפה مثلا فارغ میداديم اما ما جمی غفيري را از د مکاتب او لسها او حتی از دورې لساله سم مصرف فارغ مېتم کې بعض جذب ظرفیت ظرفیت جذب شند به مو اندازہ نه داريم همي دا چې بس په اساس باز خشاوندي همو افرادې کې وسیله درن از وخت جای گیرپتند او اونارو مثلا دولت نگاه میکنه واگرګه انارو تق تقابل مسوخ مته جای شبه توسوسه افراد ورزيده کې واقعن تعلیم را دیده او واقعن تربيته دروس صورت ګرفته کونه را مثلا جای نشین نشان بسازم انمي پروسه جای استادای لایق بیاین که جای نشینی کسای کی تقاعد میکنن امینا بده کلام کانال با چی شیوی باید بیاین موږ یو کم مشکلهس کی دیره بهته باید ما سر به کانکورای کی پیلن موجودس یک مشکل ما د کانکور هم دریم ما مثلا میبینیم کی په دوره تحصیل کی واته کی جمع غفيري منتظر ديست کی هر کس په پونتونی یا په پوانځه دلخواسته شراب پیدا کنه دولت زرپېټ جذب همیشنه نه دره پست سکتوري خصوصي هم دررسه تعلیم او هم دررسه تحصیل فعال شوه او جذب م کوي اما دیده میشه کی هر کله مش کنکور میگیره دولت هم کی کنکور میگیره په متو زمان کنکور واقعا دروست ګریپ نه میشه اما پسان یکه اصلاحات دیامه او د ته دي موارد قبول جمعي م شوده اما ودی کی مؤسسات خصوصي را وینیم اناله کنکور هیڅ ناکام نه دره عموت یاد لري کمیان ک جذب شول یوک موسسه تحصیلات علی از مشاين. اول ته اگر هزار کسب تنم کده بشه همیشان جذب میشه و هزار پیت مناسب دیده میشه او نه را ما تحصیل میتم بعد از کی در پانتون جذب شد با در سنپور او سمستر وار کی مسلمان پیش میرم بازم ناکام ندارم هر کس ما فارغ میگویم حتی در رشته طب کی یعنی اگر هر رشته را ما اهمیت بدیم هیچ رشته در برابر رشته دیګر بی اهمیت نیست اما د دې کې موندل چې ما روزمره به یو حیاتی یو انسان مثلا د تعامل میبښیم مېشه کې هغه از دست ما به مره اما ما افراد یې مېرېم چې د دوره مکتب شاید نو مراتي را تا 657 پرانګهدا به ام داخلي یک پانتون در سکتور خصوصي ميشه او باز هم ام شرایطي کي براي يعني تيب خواندان به کار است کي چه ق مزامين بخونه چه ق ساعت بخونه او ساده ورزيدره او حتى ما هول درسي تاثيري را داشته باشيم اين هم هم د نظر کېدنه نه ميشه آزری معاصل د نظر ګریټنه نشه نصاب درسي درست د نظر ګریټنه نشه جذب کدر علمي باندزه واقعي يعني کې واقعا اونه فارغاي دوري تحسيلي شند کې فیصدي 80 80 فیصد پورته کتابه کم اسکم ان موږ ما استعمال نه میکونم ذات اوقات داکټراي کې ماش کم میګره او نه را په خاطر تدریس ااستخدام کوي و ای تنه دتبه ميس ددیګه په هنجا به متتی بس در شریعت اس د حقوق اس در انجنيري د ساين د زراعت د همو ارسه همو مبینیم که جذب کدر علمی به اساس یعنی خواسته امو مؤسسات خصوصی که ماش کمتر بگیره مکلفیت را بیشتر بگیره ان می تتیب افراد جذب میشه بعد فرق فارغ میشه و این ای کار هم در دولتی موجود است و هم در خصوصی موجود است بینندگان عزیز یک میان برنامه کوتا داریم دوباره خدمت شما برمیگردیم بارز سلام مجدد خدمت بینندگان عزیز بحث در مورد نظام تعلیمی و تحصیلی کشور است در خدمت استاد شفیق هستیم استاد مثلا یاد کردیم که ما در همه عرصه های تحصیلی و تعلیمی مشکل داریم خصوص وقتی که در تحصیلات عالی میریم باز اینجا مشکلی ما حادتر و بیشتر میشه Uh, مثلا یکی از مشکلات را که ما در پانتونای دولتی و یا خصوصی داریم است که امو مواد درسی یا امو نصاب درسی است که روزمره اساتید میان تدریس میکنن ما میبینیم که بسیار این مواد یا نصاب درسی که آماده شده در پانتونای دولتی و خصوصی این مقدار بیشتری از این مواد و یا نصاب بسیار کهنه چهل سال پنجاه سال پیش در افغانستان است حالا خود ما خود شما خود در جریان هستیم که سال به سال نصاب تعلیمی و نیازمندی ها یافته های علمی تغییر پیدا می تحقیقات و تجربه های علمی و دانش انسانی انکشاف پیدا میکنه منتها به همون میزان باید سیستم درسی و تعلیمی ایار شود که چنین نیست به نظرتون این مشکل باید کی رفع کنه این مشکل باید از کجا نشأت میگیره که بروز نمیسازن سازن نساب و سیستم درسی را و همه ما امو چپترها و کتاب هایی که چل سال و پینجا سال قبل نوشته شده امو را هر وقت تکرار کرده تکرار کرده میریم یکی از مشکلاتی که در نظر بود که را ارا شما سوال کرده نمیست که ما نصاب تحصیلی و تعلیمی مطابق به اصر را نداریم نه ندار دوره تحصیل و نه دوره تعلیم در حالي کې جهاني بشريت روز بر روز په پेशربتي علمي داسمه به تجربې علمي حقائق ديګره تثبیت میکنه حتی بعضو وخت ما دیدیم کې در یک چیپټر شاید یک نظریه علمي د وخت موردي قبول بو مورد دا امرو برعکس دي در رشی تیب مثلا برعکس دي مثلا د دیده مشه اما تجربې علمي ایجاب کوي چې یو کمیټه دایمي یعنی دیو. نساب او تدقیقی لصاب او حتی وقبه وق او راز نظر گذراندن و دغه رابطه پیشنهادات او چیزای دیګره اضافه کردن به کار بود ما د دورې تاثیر د دورې تعلیمي لیک موهینې حساب تعلیمي ته هدي غنی تر است اما د دا داخلي دا چوکاتې تحصیلات لري مزوب وینیم واقعیت همز کی حکومت اگر در هر عرصه خښاونډاری وکنه او حتی په اساس واسطه او په اساس ديګا مناسباته مدوم را په شکل سیاسي استعمال د ولادت وکنه اما باید کاري علمي را باید شخصيته ورزيدې علمي را داشته باشه هرچې منتقد حکومت باشه اما ته حال ای حکومت از توافقات بنک آغاز یبطه تا امروز ای ظرفیت پیدا نکرد کې چې شخصيتا را ما در تدبين نصاب او در نوشتن نصاب و د andet ګوړم دانې سم ما داشته به هر کس ک مثلا به عنوان یو وسات تعین شود اگر او درجه ایلمیشه به هر مستوى باشه او یې مناسب بیمه کنه که خودش چبته دایه کنه دحاله دا کی ضرر نیست که هر کس نویسنده باشه و هر کس به زبان مخاطب به روحیه عمومی مخاطبین یعنی خوانندگان به مت روحیه چی دی را نیښته کنه یەک مشکله ک هر کس علاقه مندی یعنی چاپ مونو اثر خوده د نظر میگیره آمده که پونتون باید irresponsible در کو نه کې شرایط زمان چی جواب میکنه ما در صحه هر 15 ها یا در هر مضمون ما باید استادې ورزيدې کې نمي عمرشان بشتر میشه مثلا اونې توان تدریس نه درن اما توان وشت نه درن او تحقیق دقیق کړ درن او نه بدمانی کاکنه ما او نه بتقاعد سوق مېته په عموم مردوم پس د پونټونه خصوصي استاد مېشه حتی دیدیم کی د پونټونه دولتي کس کی تقاعد سوق ده شو او نه د پونټونه دولتي کس رئیس کس معاون علمی کس رئیس پونځه تعین مېشه او حتی یک بدبختی نه مې هماس کی به و چې ما هر دو دورې تحصیلې را یانه اگر سکتور خصوصی س یانه دوه قسمه تحصیلرکه اگر سکتور خصوصی س یا سکتور دولتی ما زیر نظر قرار بیتم میبینیم که یا کس در دولت د پونتونی دولتی و استاد به حاله میر دایک دا پونتون رئیس پانزه رئیس یک دپارتمین حتی سنوبش سال یک پوندون میباشه اما چه قجا خاص یک چن وخت ما یرا در سنه ها شاید طریق شما هم ګوته بشیم به زمیره ریاست مؤسسات خصوصی دا انمیره تصفیق کړي چې بعد هر پانتون کډو علمی خوند را داشته بشه اما امروزه مبینم چې جوانانه نو فارغ کې هیڅ تجربه ته رسیدنه در نه چونکه ماشه کم تر را متقاضیستان اناره پانتونه جذب کدن او وسادهای وسادهای ورزې دره با, تجربه. با خود نگاه نمی کنه که تقاضای زنا با اساس تجربه و با اساس علم نشان خوبتر خوب تر است از از و ایجاب زندگیشان میکنه یکی آه. از مشکلات کلان هم بر در هر عرصه به خصوص در عرصه علم و معرفت و تحصیلات بحث تجارتی شدن علم است خب تجارت یا کسی که تجارت میکنه و مؤسسه خصوصی داره و بنیت تجارت کار میکنه او سود و زیان خود می منافع خود که منفعت ما چقدر است به اساس سود زیان محاسبه میکنه نه به اساس یک معیار کلان علمی که منافع عمومی را در نظر بگیره به نظرتون اینجا وظیفه و کار دولتی است که باید چقدر نظارت بکنه باید چقدر اعتباردهی و تصدیقی از کیفیت داشته باشه که تا تونه که یک مؤسسه را به پانتون تبدیل بکنه به یک مشکل اومده که از طرف دولت داریم که دولت همیشه به اساس یعنی مو روابط سیاسی و وزیرش انتخاب میشه به عنوان پستای سیاسی را توسط نمی مردم اداره میکنه نه. اما در هر وزارت امی معاینتا به توسط اشخاص ورزیده و مسلکی به با پیش باید برده میشه اما بدبختانه امروز نه. امو استلای صلاح مشاور وزیر کیاس ک چې بعد یو کډم پختسين باشه تجربه کار باشه امرون ما ام استلای مشاور بل جای سیکرٹری استعمال میکنیم شما بوین اول خود از جمهور شروع کن کی مشاورین شنه چند نفر سن شنه به 40 سالگی رسیدا جوانای کی اتحادیه معاصرین را پیش بردان نه ویله به سن 30 سالگی قدم گذاشتن اون مشاور ارشدی رئیس جمهور هستند به می تاثیر دولت دا خانه هست اگر یک رئیس جمهور یا وزیر به اساس پست سیاسی به یک مقام فائز میشه این میماند ها اصلا با دارنده شصتای علمی و تجربه تجربه کار بد بودن که مشوره میدادن پس امروز از حل لحاظ ما فاقد تجارب علمی سیم. اگر وزیر نداره اما ام ام نداره اگر کسی به عنوان مشاور در قرار گرفته او یک جوان است که کار سکتر انجام میده نه کار یک مشاور ارشد یک مشاور دیگه په ستاسو هر مشکل کې از طرف دولت است دولت باید د دې رابطه راجی به سبب مشاورین به عمو اصول مشورات کې چې دیجاب میکنه مشاور کو کس باشه کې په اساس سیاسی وزیر چون کې بمو پختګي سينو بامو تجربه نه رسیدا اینه مې مشاور وزیر وره په تجربه انتقال به اما اګه م منبینم چې مشاور وزیر څه کوي تر اوسه دغه یوه حیثیت ديګه نظر غرهږي چې پرباز مدوم وظایف پیدا شوه بس اولين وظایف تر په دولتس کې نظارت دقیق هم سر پونټونه دولتي هم سر پونټونه خصوصي را داشته و او خاصتا پونټونه خصوصي بله چې ایکو از بود تجارتي هستند په پېښورده مې شما وینئ چې مؤسسه پونډون یک کس اس پدار د پالوشه رئیسه 15 دیګه ادارات سره مکمل خانواله خداميره دیګه شریک میشه یا مو افراد فوایله خداميره دیګه شریک میشه اما اګه خو اگر ما د سکتوري خصوصي په اساس اصل رقابت پيش مريم نه پيشي دولت معنی رقابت اصلا درک شوه نه پيشي مؤسسين هم پونونه معنی رقابت در شوه رقابت را ما به مو استلای علم اقتصاد kwaliti khoob ra tawlid kadan wa ba narx arzan nisbat ba digaran arza arza kadan da raqabat mega ama ma raqabat da sirf seeli mahs megem ama ki waqean khidmat arzinda wa durust kwaliti ra ba mardam iraa konim wa ba nar kharzan narx giran nigam mikonim sirf tashkilat wa zibai amu chizai ki masalan shikriyat ast hatta muha'ati wazaratam ki me za sirf shikriyat me peech mega committee tazmini kafat darim bale او تقدر بله میزه شي کې ببینه کفايت م کوي اما مور پرستان نه ميکونه کې امي کسې کې دراسي کوي ب... کمیټه yes. تزميني کفايت کوله او تدريس کرده تجربې علمي را داشته سوي علمي شه ورتبه علمي شه به کوم منځله س کې ورته یو پټنوري بزر سرش په عنواني يعني مسؤولي کمیټه کفايت مثلا پيش ميبري په صوابتي کې یو جوان زار تضمینی کیفیت قراردادشه باشه او واختي کی هیات میارځیب میکنه صرف شکایات میکنه کی دوتا چوکیا حتی د بعضی پونټونه دیدیم کی هیات اماده میگه چوکیا ته درسته نه ایست درسته کی چوکي مطابق به امو ظرفي امو اندازي یعنی فسبات ما چوکیا خدماته ایره کړم اگر یک پونټون فسه بشتر میګره اگر چې د دې رابطه هم باید یوې لایحه کلي می داشتم چې فس چهقدر کم تر نه باشه او چهقدر بلاتر نه باشه اما هر پونتون به اندازې به مو خوسته خود کسي 1 لک افغاني مثلا فس 15000 میګيره كسي 40000 او كسي 50000 او كسي 35000 اما یې نه مې وینم چې واقعا امو كسي کې تدریس میکنه ایرشتا را كسي کې نظارت میکنه د داخلي پونتون په عنواني کمیټه تظميني كفايات او كسي کې په عنواني هيئات می راينه نه اې نمي ورسيلا کې میکنه واقعا دغه افراد او شایستۍ یعنی شخصیتای تدریس کول ته پروسه تدریس موافقت لرين مردوم بودهونه وجود لري نه در اې نمي په وخت کې واټ کې مې دا شکريات مې پیښم کې فارې وایم هم ک چې امی او ابا قبر سبب دا شتابه چې فارغ شوه اما د کلابه خود هیڅ چيز هم نمیبري خب مهم دی چې د کلابه یو د کلابه چيزي به با و درشته باشه ما همیشره شکریا ته میپیچم مثلا دا یو دا شما شاید شنیده باشین چې پونتونه نگرهار په صحه سی یعنی مې کې او مې پونتونه یو ماحول علمی او اکادمیک میګی شوه میګا درشي لازمه است او بدر امو شخصيتا علمی کې د کلا چيزي درشتونه درشي به خود ضرر نه میبنداسته علما س جمال الدین افغان استاد استاذه الجامعه جوامع جهان بود بنه. از هر ببیند بي بي ترکیه به بر عرب ده کجا کجا کېرفته به عنوان یک استاد نابغه به عنوان یک په لسوت در نشانسای شو اما و در شی داشت و نکټی داشت باد باختانه ما مردم سره بشگفت میپیجم اصلا چیزی کې به علم مردم را وادر میسازد مردم را تشویق میکنه بلی قتو ظرفیت پیدا کرد او اصول از بین رفت به طور مثال ما سابق د دورې پونټونه اگر که شه فارغ میدادیم د دورې مثلا ثانوي که شه فارغ میدادیم د دا شهادت نامې شنويشته میشد کی پوزیشن یا به اصطلاح आम्ही تقدیر فراغاتش چی است به اصطلاح عربي کی ممتاز او جيد جدا او جيد به اصطلاح ملی ما اعلی او علی او خوب امروز आम्ही همه چیزا شهادت نامه کښیده شده علت ايش چی است علت ايش اساسینه مېس کی دراسه دوایر در تصمیم گیری ها د مواقفش افراد یماده کېونه اصلا خپلهن تقدیر خو نه داشان د فراغت کسي کې تقدیر خو په فراغت داشته بشه او دیگره درست را درسته شو قدم میتنه او عمو ته تبلوای را وځه قدم میتنه ابن شمابین د هیڅ شت نامه عمو تقدیم نیوښته نشته چیرې یوه ده قط تشویق است حتی یو د یک, یک پونټون خېل خوب دوه پونټل مشارک شول وخت کې نامه فارغین را میگیره با اساس چی غوتم ترتیب کړئ یو شاګردی کې در سم سمستر 8 م پښیم ما د سي امتحان ناکام موندو بود امو نه نشه دومي خونډ ما خجالت کشیدم کوته <تصف> به <تصف> اراده لرئ شما علی الاقل اگر فارغ کړئین په اساس پیس کې کېږیټین او الی کسې باز خبر اس پښته نشو خو همیخه خوب وکنه چې امو کس کې واقعا لایق اس ورزیده ست امو را بنوانی فارغ د او د بنوانی فارغي عمومي یعنی ممتازې عمومیه ممتاز کسې کې تقديري اكسلنت دره امره ول بخوانين بعد ازو دیګه په ترتیببندي ضرورت دي چې شما امه ترتیب تهجيه ال با اي بي سي لا مثلا د نظر وګورئ اي هم مسایل از چه قرار کړپت چونكي از راست د پښتو ممه تل دريم میګم در بل مسل کې میګچورانه ده له خان ده اگر ما افراد شيسته او ورزيده را در دولت میداشتيم اينه انمي جرأت را میکندن چې شصتای علمي ورزيده لائق درنده های او علمی با خود میکدن. استخدام میکردن تا که از تبادل افکار ت تبادل تجارب و نظریات اینا یک چیز خوب را مثلا به مردم تصویر یکی از آه. مشکلات دیگر هم که در یارسه داریم سیاسی شدن روند تعلیم و تحصیل است و همون که شما هم یک اشاره به داشتین به نظرتون اگر پروسه تعلیم و تحصیل از مکتب شروع تا پانتونا پا و اینجا اگر این مؤسسات علمی و تحصیلی کشور بیاید افرادی به ذوق و سلیقه یا به خواهش یا به هر طرز دید و نگاهی بیاین ازل و نصب شوند که پروسه سیاسی شوه به نفع کی شوه به کی نشوه به نظرتون چقدر میتونه که اما جریان علمی کشور سیاسی شدن صدمه برسانه در این رابطه دو دیدگاه وجود داره یکی که یک در مردم میگه که ورو سی تحصیلي او تعليمي بعد مکمل اساسا دو نگاهشته شوه سياسي نشوه بهي معنی کی اته محصل هم د دوري تحصیل در کارهای سياسي سرگرم عمل نشوه بیا درس خود بخونه اې دغه تقریبا په هدي افراتیس و یوجد جيد هذه المتوسطه نميسکی ما میتونیم کی معاصر را به اساس قش جوون کی سرنویش آینده ای کشور راتین میکنه اگر اینا را ما مجال سیاسی فعالیت سیاسی را دا داخل پونتون اجازه نمیدم خمانه ازینه شویم کی نا جریانای سیاسی را به خود داشته باشه به جریانای سیاسی ارتباط دا داشته باشه و اونها اتحادیه های مثل که اتحادیه سین پی دیگر سا وجود داره اتحادیه سین پی معاصرین هم به اساس یعنی وابستگی سیاسی وجود داشت سابق استاد بود که این مشکل نداره سابق اتحادیه های بله. معاصرین می رقابت میکردن این خودش یک یک طریقه برای رقابت است که کدام یعنی اتحادیه سین پی سیاسی فارغه یا قشر تحصیل کرده خود داره خوب است این خوب است این کدام مشکل نداره ما گفت که انمی معتدلانه است اما یک کسی که رئیس پونتون نشه یا که چې اگر رئیس پونتون بشو سره فعالیت سياسي له داشته بشو او په شينائي تاريخي شي اصلا راجي به تدريس او راجي به خدمات علمي نه داشته بشه انموجه بدونه د نيزه چې راکې او په اساس یې نه می استعمال میکنه په اساس می اصلا پرورشه کې عام میکنه اورم د اوجه بس دیګه مفاهیم را مثلا د اسانه مدوم می ګون جنا دراسه د یعنی ادارات تعليمي باید افراد ارسي سيسيستن يا آزاد سيسي له رهبري میکنن اينه باید هیڅ وخت نه بشه اما ما بدبختانه میبینیم امروز امیلت است که در راست بعض مؤسسات تحصیلی سرشناس ترین افراد ارسای سیاست قرار دارد اونا امی مؤسسات خود هم با سیاسی قرار میته. بس خانواده سیاسی را مثلا اینجا دنبال میکنه هر کسی که اگر خیلی ورزیده ترین استادم باشه اما وقتی که مطابق به اهداف و با اهداف فکر از مثلا نمیچرخه او را استخدام به وظیفه نمیکنه استاد بس یک مشکل است که مشکل از دولت, باید دولت از زیر نظارت قرار بتا و اذا دقیقا یعنی کنترل وجود داشته استاد یک بحث بیم که شو فکر کنم که وقت مون هم خلاص شده به اتمام رسیده بس نصاب درسی مدارس دینی و یا همچنان <مز>... پانتون هاست مثلا شریعت این هستند و همچنان مدارس دینی است استاد به نظرتون چقدر ما در عرصه نصاب درسی مدارس دینی ما چه خصوصی چی دولتی مشکلات را داریم و خلاصه او کتاب این رای حل چی میتونه باشه مشکل در مدارس دینی ما فعلا یکی داریم که یکی نصاب درسی حکومتی است ویک نسب درسی خصوصي کې بعضو مدارس ورته تدقیق میکنه اگرچه حنا هم در چارچوبه وزارت معارف ثبت استن اما نسب را ما په دوه کټګوري داشته بشیم یکی نسب کې ستون فقرات است کوم اساسی ترين مزاميني یو دوري تحصيلي یا یو دوري تعليمي ر تشکیل میده اې اگر د هر پونټون بشه د هر موسسه تحصيلي دې بشه یا اصلي بشه اونا باید او لو یویت به شبکه هیڅ کوم کاسیده چې وجود نه ده ښه مکمل تطبیق شوی. اما بعضي مزامین به اساس سلیقه هاي پونتونيا به اساس رقابات مثلا د دولتي تعلیمي مميتن کمپیوټر بعضي مثلا موسسات تحسيلي او تعليمي داشته بشو او خاصه تعلیمي اما بعضي مکاتب شاید ضرورت نه وي نه مثلا بعضي مزامین مسلکی ديګري مثلا ای به عنوان مزامین 25% گنجانیده شوه نه کی نسب مزامین مکمل اینا تشکیل بسیار خوب بدا. دای را به باید دولت کنترول داشته باشه هم د تطبیق نصاب تعلیمی دینی باشه یا مکاتب علوم طبی و اجتماعی باشه بسیار خوب بسیار زت تشکر میکنم استاد از حضورتان با شما هم تشکر که فرصت دل سر از این موضوع خیلی مهم اساسی سلامت باشن بینندگان عزیز بخش گفتگو برنامه امت در همین جا به پایان رسید جزئیات دیگری برنامه را لحظات بعد با هم پی میگیریم در این بخشی از برنامه امت یکی از بزرگان جهان اسلام به معرفی میگیریم که با هم میبینیم مرتزا متحری در 13 همه دلوه 1298 در شهر فریمان مشهد در خانواده روحانی با اصالت سیستانی زاده شد. مرتزا متحری در کودکی برای فراگیری دروس ابتدایی به مکتب خانه رفت. در سن دوازده سالگی به حوزه علمیه مشهد رفت و به تحصیل مقدمات علوم اسلامی پرداخت. در سال 1316 برای تکمیل تحصیلات خود آزم حوزه علمیه قم شد. مرتضا متحری که از شخصیت مهم در انقلاب اسلامی ایران محسوب می شود و نظریات وی در شکلگیری نظام جمهوری اسلامی ایران اثرگذار بوده است. متحری با امام خمینی ارتباط خیلی نزدیک و دوستانه داشته است و در امور سیاسی و, سی و, سی و فرهنگی از آیت الله خمینی مشورت میخواسته است و حتی هنگام بازگشت امام خمینی به ایران متحری مسئولیت کمیته استقبال از وی را شخصا بر عهده گرفته بود وی در مدت اقامت خود در قام علاوه بر تحصیل علم در امور اجتماعی و سیاسی سی سی نیز مشارکت داشت و از جمله با فداییان اسلام در ارتباط بوده است شهید متحری بعدا به حیث استاد الهیات دانشگاه تهران تعیین گردید و در دانشگاه تهران اکثرا فلسفه اسلامی را تدریس می کرد. قابل ذکر است که متحری در فلسفه اسلامی صاحب نظر است و همچنان بسیار مغلقات و پیچیدگی های فلسفه کلاسیک را با زبان ساده و شیوا بیان کرده است که برای هر کس که اندکترین معلومات در این زمینه داشته باشد قابل فهم است متحری به عنوان یکی از فیلسوفان و اندیشمندان اسلامی در جهان اسلام مطرح است از مرتضا مطهری تا کنون صدها جلد کتاب و مقاله چاپ و نشر گردیده است مرتضا مطهری در شامگاه روز سه شنبه 11 همه ماه سور 1358 هدف گلوله یکی از افراد گروه الفرقان قرار گرفت و پس از انتقال به بیمارستان درگذشت اخبار هفتگی جهان اسلام آماده نشر است با هم ببینیم رادیو و تلویزیون ملی نیوزیلند یک هفته پس از حمله تروریستی بر نمازگزاران دو مسجد در شهر کرایستچرچ این کشور با یاد قربانیان این جنایت از آن و خطبه نماز جمعه هفته گذشته را به صورت زنده پخش کرد. جاسندا آردرن نخست وزیر نیوزیلند نیز در مراسم نماز جمعه که در پارک هاگلی شهر کرایست چرچ برگزار شده بود شرکت کرد و ایسه پست یا سخنانی اظهار داشت و گفته نبی اکرم صلی الله علیه وسلم اهل ایمان در دوستی و مهربانی مانند یک پیکرند که اگر عضو آسیب ببیند همه بدن درد میکشد نیوزیلند در کنار مسلمانان سوگوار است ما یک پیکر هستیم همزمان جمال فوده امام مسجد نور که هدف حمله قرار گرفت در خطبه جمعه از روی کرد وزیر نیوزیلند و حمایت این کشور قدردانی کرد و گفت که ترور دین و مذهب و نژاد ندارد. با اتحاد همبستگی به جهان نشان دادیم که نیوزیلند شکست ناپذیر است. دنیا میدواند در ما نمونه محبت و شفقت و اتحاد را ببیند. قلبهای ما شکسته است اما ما را نشکستند. همزمان با برگزاری نماز جمعه مردم در مساجد شهرهای مختلف نیوزیلند تجمع کردند و با تشکیل زنجیره انسانی به قربانیان حادثه تروریستی هفته گذشته ادای احترام کردند شمار زیاد از بانوان غیر مسلمان نیوزیلندی حاضر در گرده همایه ها با دعوت نخست وزیر کشورشان به نشانه همبستگی حجاب بر سر کردند در پی حمله تروریستی 15 مارس سال جاری میلادی به مسجد نور و مسجد دیگر در محله لینوود شهر کرایستچرچ نیوزیلند حین اقامه نماز جمعه پنجاه تن شهید و تن دیگر زخمی شدند دو جوان فلسطینی روز جمعه دوم ماه حمل سال نو خورشیدی در جریان تیراندازی نظامیان رژیم اسرائیل در غزه به شهادت رسیدند جوان به شهادت رسیده در البرچ 29 ساله و دیگری 18 ساله است روز جمعه نیز در جریان راهپیمایی بازگشت که هفته آینده وارد اولین سالگرد خود می شود سی تن بر اثر تیراندازی نظامیان رژیم اسرائیل زخمی شدند نیروهای اسرائیلی اقدام بر تیراندازی و سمت نیروهای امدادی نیز کردند که در جریان آن سه تیم امدادی دچار آسیب شدند و به یک دستگاه آمبولانس نیز خسارات وارد شد. رئیس کمیته عالی انقلابی یمن در اشاره به عربستان سعودی تصریح کرد که یمن حیات خلوت هیچ کس نخواهد بود. سید محمد علی الحوسی نوشته است تنها سال هست که راه واقعی برای دستیابی به حل و فصل اوضای کشور به حساب می آید. وی ای عنوان داشته است رابطه برابر با همسایگان و خارج همان گزینه مطلوب ماست و بر این اساس گفتگو خواهیم کرد. الحوسی خاطر نشان کرد جمهوری یمن حیات خلوت هیچ کشور باقی نخواهد ماند پس هیچ کس نباید رویای آن را در سر بپروراند خلوصیاکار وزیر دفاع ملی ترکیه در مراسم در وزارت دفاع ملی ترکیه با اشاره به شهادت مسلمانان نمازگزار در دو حمله تروریستی به دو مسجد در نیوزیلند گفت انسانهای بیدفاع که برای عبادت گرده هم آمده بودند به صورت وحشیانه قتل عام شدند و گفته از جانیها ها و منحرفان مرتکب این جنایت شدند این قتل عام بار دیگر تروریسم فاشیست و اسلام ستیز را در مقابل چشم جهان به نمایش گذاشت وزیر دفاع ملی ترکیه افزوده است این حمله تروریستی نشان داد که اسلام سیتیزی و دشمنی با مسلمانان در جهان به نقطه نگران کننده رسیده است خب بینندگان عزیز این بود داشته های برنامه هفتگی امت که در همین جا به پایان رسید تا برنامه دیگر همه شما را به اهله تا و توانا می سپارم خداحافظ و نگهدار شما ده شده در تلویزیون نو